ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قېرىنداشلىرىم، مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ھازىر ئىستانبۇلدىن، زەيتىنبۇرنىدىن سىلەرگە سالام يوللاۋاتىمەن، قەدىرلىك قېرىنداشلار. ما ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى كىتابلىرى، يەتتە قىسىم تور كىتابى چىقتى، قەدىرلىك قېرىنداشلار. قارايدىغان بولساڭلار، بالىڭىزغا توغرا كۆيۈنۈڭ دېگەن بىرىنچى كىتاب. ئۇنىڭدىن كېيىن غەرب مائارىپىدىكى يېڭىلىق ۋە ئىلغارلىقلار دېگەن كىتاب. ئۇندىن كېيىن ناسا ۋە كائىناتقا ئائىت ئىشلار، ئۈچىنچى قىسىم كىتابى. ئۇندىن كېيىن دىن ۋە ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق دېگەن تۆتىنچى كىتابى. ئۇندىن كېيىن دىن ۋە ئىلىم-پەن زامانىۋىلىق ئىككىنچى بۆلۈم، بۇ بەشىنچى تور كىتابى. ئۇندىن كېيىن دىن ۋە ئىلىم-پەن زامانىۋىلىق ئۈچىنچى بۆلۈم، بۇ ئەركىن سىدىق يازمىلىرى تور كىتاب ئالتىنچى كىتابى، قەدىرلىك قېرىنداشلار. ئاستىدىكىسى ئىلمىي ئاساستىكى قوش تىللىق مائارىپ قانداق بولىدۇ دېگەن بۇ قوش تىللىققا ئائىت كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. ئەركىن سىدىق يازمىلىرىنىڭ يەتتىنچى قىسىم، يەنى تور كىتاب يەتتىنچى قىسىم. ھازىر مەن قىسقىچە بۇ كىتابلارنى تونۇشتۇرۇپ ئۆتىمەن، مۇقاۋىسىنى. قوللام بىراز تىترەۋاتىدۇ. بۇ قولامدىكى بۇ كىتاب، بۇ بىرىنچى قىسىمدىن ئىلگىرى چىققان ئەركىن سىدىق يازمىلىرى تور كىتاب، ئىككىنچى قىسىم، غەرب مائارىپىدىكى يېڭىلىق ۋە ئىلغارلىقلار دېگەن كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. بۇ شىركىتىمىزنىڭ لوگوسىنى قويدۇق. ئۇنىڭدىن كېيىن بۇ بىرىنچى قىسىم كىتابى، بالىڭىزغا توغرا كۆيۈنۈڭ، ئەركىن سىدىق يازمىلىرى تور كىتاب، بىرىنچى قىسىم، بالىڭىزغا توغرا كۆيۈنۈڭ دېگەن كىتاب. بۇنىمۇ شىركىتىمىزنىڭ لوگوسىنى قويۇپ، چىرايلىق مۇقاۋىلاپ، ئەركىن سىدىق ئاكام ئۆز قولى بىلەن مۇقاۋىسىنى لايىھەلەپتۇ. بىز يان تەرىپىنى ۋە ئارقا تەرىپىنى بىز لايىھەلەتتۇق، لايىھەلىدۇق، قېرىنداشلار. يەنە قاراپ باقساڭلار، ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى باشقا تور كىتابلىرىنىڭكى رەسىملىرىنىڭ ھەممىسى، يەتتە كىتاب ئەمەسمۇ؟ يەتتە كىتابنىڭكى قالغان ئالتە كىتابنىڭ ھەممىسى مۇشۇ ئارقا مۇقاۋىدا بار. ئاشۇنىڭغا ئاساسەن سېتىۋالالايسىلەر. مانا ماۋۇ ئەركىن سىدىق يازمىلىرى تور كىتاب ئۈچىنچى قىسىم، ناسا ۋە كائىناتقا ئائىت ئىشلار دېگەن كىتابى. بۇنىڭغىمۇ تەدبىر شىركىتىمىزنىڭكى لوگوسىنى قويۇپ، ئارقا بەتلىرىگىمۇ مۇشۇ كىتابتىن باشقا ئالتە كىتابنىڭكى، تور كىتابىنىڭكى مۇقاۋىسىنى قويۇپ لايىھەلەتتۇق، قەدىرلىك قېرىنداشلار. ماۋۇ ئەركىن سىدىق يازمىلىرى تور كىتاب تۆتىنچى قىسىم. ئەركىن سىدىق يازمىلىرى تور كىتاب تۆتىنچى قىسىم، دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق بىرىنچى بۆلۈم. يەنى دىن بىلەن ئىلىم-پەن دۈشمەنمۇ دەپ، دۈشمەن تۇتۇۋالىدىغانلار، دىنىي بىلىم، پەننىي بىلىم دېگەنلەر مانا شۇ كىتابلارنى بىر ئوقۇپ باقسا بولىدۇ. مانا مۇشۇ ئەركىن سىدىق يازمىلىرى تور كىتاب بەشىنچى قىسىم، دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق ئىككىنچى بۆلۈم. قەدىرلىك قېرىنداشلار، قالغان قىسىملىرىنىڭكى، قالغان قىسىملىرىنى ئارقىسىغا، كىتابلارنىڭ ئارقا مۇقاۋىسىغا قويۇپ قويايلىق. مېنى ماۋۇ ئەركىن سىدىق يازمىلىرى تور كىتاب 6-قىسىم، دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق 3-بۆلۈم. شۇنداق قىلىپ، ئۈچ دانە دىنىي مەزمۇندىكى كىتابى، دىن، ئىلىم-پەن ۋە زامانىۋىلىق توغرۇلۇق ئۈچ كىتابى بار. مۇشۇ ئۈچ كىتابنى ئوقۇغان قېرىنداشلار دىن بىلەن پەننىڭكى بىر دۈشمەن ئەمەسلىكىنى ياخشى بىلەلەيدۇ. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ئەڭ يېڭى چىققان كىتابى، تور كىتابى، ئەركىن سىدىق يازمىلىرى، تور كىتاب، 7-قىسىم، ئىلمىي ئاساستىكى قوش تىللىق مائارىپى قانداق بولىدۇ دېگەن كىتاب. بۇنىڭ مۇقاۋىسىنى نىدا تورىدىكى قېرىنداشلار، ياق، نىداغۇ دەيمەن، رىدامۇ يا نىدامۇ، شەدىكى مۇشۇ سەنئەتلىك ئېلان ئىشلەپ چىقىرىدىغان قېرىنداشلار لايىھەلەپ بەرگىلىك ئالدى مۇقاۋىسىنى. مۇقاۋىچى رىدا ئابلىمىت دەپتۇ، يەنى رىدا سەنئەتلىك ئېلان شىركىتى، فرانسىيەدە تۇرىدۇ ئۇ قېرىندىشىمىز. شۇ قېرىندىشىمىز لايىھەلەپتۇ، بەك چىرايلىق، ئاللا رازى بولسۇن. ئۇنىڭدىن باشقا بۇ ئىلمىي ئاساستىكى قوش تىللىق مائارىپ قانداق بولىدۇ دېگەن چاغدا، مۇشۇ كىتابنى ئوقۇساڭلار، ئەركىن سىدىق ئاكامنىڭكى مۇشۇ قوش تىللىققا ئائىت يېزىلغان، ئاشۇ مائارىپقا ئائىت يېزىلغان نۇرغۇنلىغان ماقالىلىرى بار. ھازىر ئەمدى خىتايدىغۇ ئەمدى بىزنىڭكى تىلىمىزنى قوش تىللىق مائارىپ قىلىمىز دەپ تاختىلىققا چۈشۈرۈپ، شۇ خىتايچىغا، خىتايچە مائارىپ ئېلىپ بارغان بولسا، ئەمما چەت ئەلدىكى قېرىنداشلىرىمىزمۇ ھازىر ئەمدى بىزگە ئۇيغۇر تىلىنىڭ كېرىكى يوق، ياكى بولمىسا ئۇيغۇر تىلىدىن ئىمان مۇھىم دەيدىغان مۇشۇنداق ئەخمىقانە بىر گەپلەرنى. بۇ ئۇيغۇر تىلى بىلەن ئىمان بىر-بىرىگە دۈشمەن بولۇپ قالىدىغان ياكى بولمىسا ئانداق بىر قارشى بىر نەرسە ئەمەس ئەسلىچۇ. بىزنىڭ ئۇيغۇر بولغانلىقىمىز ھەرگىزمۇ ئۆزىمىزنىڭ تىلىنى ئۆگىنىشكە توسالغۇ بولىدىغان، يەنى بىزنىڭ مۇسۇلمان بولغانلىقىمىز، ئۇيغۇر بولغانلىقىمىز زىتلىشىپ قالىدىغان ياكى بولمىسا ئۇيغۇر بىر ئادەم ئىسلام دىنىنى ئۆگەنمەكچى بولسا، ئۇيغۇر تىلىنى ئۆگەنمەستىن باشقا بىر نەرسە، ئەرەب تىلىنىلا ئۆگەنسە بولىدىغان مانداق بىر گەپ يوق، قەدىرلىك قېرىنداشلار. بىز يەنە بەرىبىر بۇ تىلنى، بۇ دىننى ئۆگەنسەكمۇ، بەرىبىر يەنە ئۆزىمىزنىڭ ئۇيغۇرلىرىغا سۆز قىلىمىز، نۇتۇق قىلىمىز، ھەتتا تەبلىغ قىلىمىز. بۇ ئىشلارنىڭ ھەممىسى شۇ ئانا تىل بىلەن، ئۇيغۇر تىلى بىلەن بولىدىغان تۇرسا، ئەمدى بۇ دىننى قانداق چۈشەنگەن بىر ئىنسانلار ئەمدى بۇچۇ؟ شۇڭلاشقا بۇ بۈگۈن ئاشۇ مەزمۇندىكى يازمىلارنى كۆرۈپ، ئەمدى يازما دەمدۇق ئەمدى ئۇنى، نېمە دېسەك بولا؟ ئاشۇنداق ئىنكاسلارنى كۆرۈپ، ناھايىتى مەن ئىچىمىز پۇشتى. شۇنداق بولسۇن، بىز قولىمىزدىن كېلىشىچە تەشۋىقاتلارنى ئېلىپ بېرىۋاتىمىز. دىن ئىنسان ئۈچۈنمۇ ياكى ئىنسان دىن ئۈچۈنمۇ دېگەن مەسىلە ئايدىڭ بولمىسا، ئاخىرى مۇشۇنداق ئىشلار ئورتىغا چىقىدىغان گەپ، قەدىرلىك قېرىنداشلار. مەن ھازىر ئابدۇۋەلى قېرىندىشىمىزنىڭكى تۈزگەن كىتابىدىن بىر تونۇشتۇرۇۋېتىمەن. بىراز تەخىر قىلىڭلار. مېنى ماۋۇ ئابدۇۋەلى قېرىندىشىمىزنىڭ بىرىنچى قېتىم چىقارغان ئانا تىل دەرسلىكى، ئۇيغۇر ئائىلە مائارىپى قوللانمىلىرى، ئابدۇۋەلى ئايۇپ، ئانا تىل دەرسلىكى ئىككىنچى قىسىم دېگەن كىتاب، بۇ تەدبىر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان. يېڭىدىن چىققان ئۇيغۇر ئائىلە مائارىپى قوللانمىلىرى، ئابدۇۋەلى ئايۇپنىڭ ئېلىپبە دېگەن بۇ كىتابى. بۇ كىتاب سىرەت ئۆسمۈرلەر نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىنغان. ئاللا بۇ قېرىنداشلىرىمىزدىنمۇ رازى بولسۇن. ئۇنىڭدىن كېيىن ماۋۇ ئەركىن سىدىق يازمىلىرى تور كىتاب 7-قىسىم، ئىلمىي ئاساستىكى قوش تىللىق مائارىپ قانداق بولىدۇ دېگەن كىتاب، قەدىرلىك قېرىنداشلار. ئابدۇۋەلى ئايۇپ تۈزۈپ چىققان بۇ يېڭى ئېلىپبە، تۈركىيەدە سېتىلىش باھاسى 10 TL، 10 تۈرك TLسى. بۇ ئانا تىل دەرسلىكى ئىككىنچى قىسىم، تۈركىيەدە سېتىلىش باھاسى 30 TL. بۇ مۇشۇنداق سېتىلىۋاتىدۇ. مەن ئەگەر مۇشۇ كىتابلارنى بىرلىكتە ئالىمەن دېسەڭلار، بىرلىكتە بىر بولاق قىلىپ، ئىلمىي ئاساستىكى قوش تىللىق مائارىپ قانداق بولىدۇ دېگەن كىتاب بىلەنمۇ تەلەپ قىلساڭلار، بىرلىكتە بولاپ، باشقا ئەركىنكامنىڭكى باشقا كىتابلىرى ياكى بولمىسا باشقا ئۇيغۇرچە كىتابلار، بۇلار بىلەن بىرلىكتە سېلىپ بەرسەممۇ، ياكى بولمىسا بۇ يەردىكى ئۆزىمىز تەرجىمە قىلغان كىتابلار بار. ئاشۇلار بىلەن بىرگە سېلىپ بەرسەممۇ، ياكى بولمىسا ئەركىن سىدىق ئاكىمىزنىڭكى كىتابلىرى بولسۇن، مەيلى باشقا ئىماملار، سۇلتانلار قەدەر رىسالىسى ۋە شەرھى بولسۇن، ئىشقىلىپ، قانداق كىتابنى خالىساڭلار، ئاشۇ كىتابلار بىلەن بىرگە سېلىپ بېرىمىز. قارىساڭلار، بۇ كۆپۈكلۈ نايلون دەپ قويىدۇ تۈركچە. مۇشۇنىڭ بىلەن مەن كىتابلىرىڭلارنى بولاپ سېلىپ بېرىمەن. ئۇنىڭدىن كېيىن شىركىتىمىزنىڭكى ئۆزىنىڭكى ئىش يېرى ئاچما ۋە چالىشما رۇخسىتى دەيدىغان رۇخسەتلىرى بار. ئىستانبۇل تىجارەت ئوداسىدىن ئالغان، ئىشەگە نېمە قىلغان بەلگىمىز بار. تىجارەت قىلىشقا ئالاقىدار رۇخسەت. ئۇنىڭدىن كېيىن ۋەرگى لەۋھەمىز، يەنى بۇ بايرامپاشا باج ئىدارىسىغا باج تۆلەيمىز. ئۇنىڭدىن كېيىن ئۆزىمىزنىڭكى كۈلتۈر ۋە تۇرىزم باكانلىقىدىن ئالغان مۇشۇ كىتاب نەشر قىلساڭ بولىدۇ دەيدىغان نەشرىياتقا ئائىت نەشر قىلىش ۋە سېتىش، ساتış, dağıtım, yayınevi ئالاقىدار رۇخسىتىمىز بار. رۇخسەت نومۇرىمىزمۇ 34532. كەلسەڭلار، چىرايلىق چايلىرىمىز بار، قەدىرلىك قېرىنداشلار. مۇشۇنداق گەپ. مۇشۇ كىتابلارنىڭ رېكلامىنى، ئېلانىنى قىلىپ قويدۇم. ئەمدى دىن بىلەن مىللىتىمىز ھەرگىزمۇ بىر-بىرىگە قارشى بىر نەرسە ئەمەس. دىن بىلەن ئىلىم-پەنمۇ ئاشۇنداق. تىلىمىزمۇ، مىللىتىمىزمۇ بىر ئايەت، ئاللانىڭكى تاغ، دەريا، ئاسمان، يۇلتۇز، قۇياش، ئايغا ئوخشاش. بىز ئۇيغۇر بىر ئايەت. ئۇنىڭ تىلىمۇ بىر ئايەت، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭا ئۆزىمىزنىڭ تىلىنى يوقىتىۋەتكىنىمىز ئاللانىڭ بىر ئايىتىنى يوقاتقانغا ئوخشاشلا بىر ئىش. شۇڭلاشقا ئۇ بىزگە ئىمان لازىم، بىزگە ئۇيغۇر تىلى لازىم ئەمەس دەيدىغان مانداق ئەخمەقلەرنىڭكى، مانداق پوشكالچىلارنىڭ كەينىگە كىرمەڭلار. چوقۇم دىنىمىزنى ئۆگىنىش ئۈچۈنمۇ ئۆزىمىزنىڭ ئۇيغۇر تىلى لازىم بولىدۇ. بىر-بىرىمىزنى چۈشىنىش ئۈچۈن تېخىمۇ شۇنداق لازىم بولىدۇ. ھازىر مۇشۇ ئورتىدا چىقىۋاتقان ئىشلار بىر-بىرىمىزنى چۈشەنمىگەنلىكىمىز ئۈچۈن ئۇيغۇرچە گەپ قىلساق، ئانى دېسەك بېنى، ئاياغا قارا دەپ بارمىقىمىزدا ئاينى كۆرسەتسەك، ئايغا قارىماي قولىمىزنىڭ ئۇچىغا قارىۋالىدىغان مۇنداق ئىشلار بولغاچقا، بىر-بىرىمىزگە تەتۈر قارىشىپ، ھەتتا بىر-بىرىمىزنىڭ قېنىنى تۆكسەك جەننەتكە ئۇچماي كىرىپ كېتىدىغان دەيدىغان مانداق پەتىۋالارنىڭ كەينىدىن يۈگۈرىدىغان مۇشۇنداق ھالەتكە كېلىپ قالىمىز. شۇڭا ئۇيغۇر تىلىمىزنى بىر ئوبدان بىر ئۆگىنىلى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا قىيامەتتە قۇرئاندىن سورايدۇ، دىنىمىزدىن سورايدۇ، مىللىتىمىزدىنمۇ سورايدۇ. بۇ مىللەتنى ھاڭغىتىدىغان ئەمەس، مىللىتىمىزگە خىزمەت قىلىدىغان ئىشلارنى قىلساقمۇ، شۇ سالىھ ئەمەللەرنى قىلغان بولىمىز، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بۇ ئانا تىلنى، ئانا تىل ئۈچۈن كۈرەش قىلغان ئابدۇۋەلى ئايۇپ قېرىندىشىمىز تۈرمىلەردە يېتىپ چىقتى. چىققاندىن كېيىن ھازىر بۇ يەردە مېنى توختىماي ئۇيغۇر ئائىلە مائارىپى قوللانمىلىرىنى تۈزۈش ئۈچۈن قولىغا قەلەم ئېلىپ يېزىۋاتىدۇ، تۈزۈۋاتىدۇ. ھەتتا مىسىردىن قېرىنداشلىرىمىزغا ياردەم قىلىۋاتىدۇ. ئۇيغۇر يار تۈرى بويىچە، قەدىرلىك قېرىنداشلار. بۇلارنىڭ ھەممىسى ئۈچۈن پۇل كېتىدۇ. بۇ كىتابلارنىمۇ ساتساق، تېخىمۇ جىق ئادەم ئوقۇسا، شۇ ئارقىلىق بۇ قىلغان قەلەمنىڭ يازغان قەلەم ھەققىلىرى ئۆتەلسە، بۇنىڭغا مەبلەغ سالغان ئادەمنىمۇ، ھە، بۇ ئىشقا مەبلەغ سالساق، بۇنىڭكى دەسمەيسى چۆكەپ كەتمەيدىكەن. خەلقىمىز ئۆزىمىزنىڭ دىنىغا، ئۆزىمىزنىڭ تىلىغىمۇ نېمە بېرىدىكەن، مۇھىم دەپ قارايدىكەن، ئەھمىيەت بېرىدىكەن دەپ قىلىدىغان گەپ. شۇڭلاشقا بىز خالىغان قېرىنداشلارغا بۇ كىتابلارنى ئېۋەتىپ بېرىمىز. ئەلۋەتتە، ئۆزىمىزمۇ ئۆزىمىزگە چۈشلۈق ئەمدى ئىش ھەققىمىزنى ئالىمىز-دە. خالىساڭلار تۈركىيەدىكى قېرىنداشلار ئارقىلىق سېتىۋېلىڭلار. ياكى ئابدۇۋەلىدىن، ياكى بولمىسا مۇشۇ تۈركىيەدىكى كىتابخانىلار، ياكى بولمىسا دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى تارقىتىش ۋاكالەتچىلىرىدىن ئالساڭلارمۇ بولىدۇ. بىزنىڭ تەدبىر شىركىتىمىزدىن ئالساڭلارمۇ بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. تىلىمىز دىنىمىزغا دۈشمەن ئەمەس. ئىمانىمىزنى تېخىمۇ كۈچەيتىش ئۈچۈن، ئەلۋەتتە، ئۇيغۇر تىلىغا موھتاج، ئۇيغۇر تىلى دەرسلىكلەرگە موھتاج، قەدىرلىك قېرىنداشلار. تۈركىيەدە ياشاش ئۈچۈن تۈركچىگە موھتاج. شۇڭا ئۇيغۇر ئاكادېمىيىسىمۇ ھەقسىز تۈركچە دەرسلەرنى قىلىۋاتىدۇ. ھازىر تۆت-بەش، تۆت سىنىپ ئېچىلدى. ئۇيغۇر ئاكادېمىيىسىنىڭ سىنىپىمۇ يەتمىدى، قەدىرلىك قېرىنداشلار. يەنە باشقا يەردىنمۇ سىنىپ ئىزدەۋاتىمىز. ئۇمۇ بىر تىل، ئۇمۇ بىر ئايەت. خاتىرجەم ئۆزىمىزنىڭ ئىشلىرىنى باشقىلارغا يۆلەنمىگەن ئاساستا قىلىش ئۈچۈن، باشقىلارنىڭ قولىغا، تىل بىلمىگەنلىكىمىز ئۈچۈن قويمىچىنىڭ قولىغا قېلىپ قالماسلىقىمىز ئۈچۈن، ھەتتا تىل بىلمىگەنلىكىمىز ئۈچۈن، ئۆزىمىزنىڭ ئۇيغۇر تىلىنى بىلمىگەنلىكىمىز ئۈچۈن بىر-بىرىمىزگە دۈشمەن بولۇپ قالماسلىقىمىز ئۈچۈن، بۇ تىل دېگەن نەرسىگە ئېتىبار بېرەيلى، قەدىرلىك قېرىنداشلار. بىر تەخسە لەغمەننى، 1 كىلو گۆشنى ئاز يېسەكمۇ بولىدۇ. يېمىز. ئانىڭدىن كېيىن ئادەم ئۆلۈپ قالمايدۇ. تۈركىيەدە بىر ئاچ قالغان ئادەم يوق، قەدىرلىك قېرىنداشلار. دۇنيانىڭ ھەممە يېرىگە ياردەم قىلىۋاتىدۇ. ئافرىقىدا ئادەم ئۆلۈپ قاپتۇ. ما دوغۇ تۈركىستانلىق قېرىندىشىمىز ئاچ قاپتۇ دەپ ھەممىسى ياردەم قىلىۋاتىدۇ ئەينى. شۇڭلاشقا تۈرك تىلىنى ئۆگىنىلى، ئۇيغۇر تىلىنىمۇ ئۆگىنىلى، ئەرەب تىلىنىمۇ ئۆگىنىلى ئەمدى. ئەمما ئەرەب تىلىنى ئۇيغۇر تىلىغا دۈشمەن قىلىۋالمايلى. ئەرەبلەرنىڭ بىز قۇلى ئەمەس، بىز ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قۇلى، قەدىرلىك قېرىنداشلار. ماقۇل ئەمسە ئاللانىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.